السلام علیکم ناظرین، میں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جی ناظرین، بریکنگ نیوز، ونود شاعر ہن کوئی انڈیا، ایس ایم صادق ساݙے پاکستان دی بہت بڑی شخصیت، ساݙے پاکستان دا بہت بڑا نام۔ انہاں دے بارے دے وچ کہ جدوں وچھڑن وچھڑن کرنی ہے، جدوں وچھڑیں گی پتہ لڳ جاؤ گا۔ میرے ایں گانے کوں ایس ایم صادق نے تروڑ پھروڑ کے مختلف لوگوں کو گوایا۔ اور جبکہ میرا رابطہ ایں ٹائم کافی سارے پاکستان دے نامور سنگراں دے نال تھئے، جنہاں دا میں نام ضروری سمجھساں، عارف لوہار صاحب، اکرم راہی صاحب، ایس ایم صادق صاحب نال وی رابطہ تھیا، ٻئے وی پاکستان دے وچوں ڈھیر سارے لوگاں نال میرا رابطہ تھیا۔ اور ثبوت تھیا ہے کہ اے گانا اڄ توں 27 سال پہلے اکرم راہی نے خود لکھا اور اکرم راہی نے ہی سب توں پہلے گایا۔ سب توں پہلے تے میں جناب ایس ایم صادق صاحب کولوں اپݨے طرفوں اور اپݨی پوری ٹیم دے طرفوں معافی چاہساں، معذرت خواہ۔ میری طرفوں اگر کوئی دل آزاری تھئی ہووے تے میں اوندی معافی چاہساں۔ اور ݙوجھا میں ونود صاحب تہاکوں اے ضرور آکھساں کہ جھوٹی شہرت، مفت دی شہرت راہ اچ کائنی پئی۔ اور ناظرین، ہݨ میں تہاݙے نال پنجابی دے وچ ڳل کراں گا۔ جیویں کہ تہانوں پتہ ہے کہ ایک ونود شاعر نے، جھوک ٹی وی وسیب دی آواز توں میں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری، توڑیا ہے پھوڑیا ہے، جیندا گانے دے بول سن، جدوں وچھڑن وچھڑن کرنی ہے، جدوں وچھڑیں گی پتہ لڳ جاؤ گا۔ تے ایس گانے دی تحقیق ہوئی۔ ایس ایم صادق صاحب پاکستان دا ایک بہت بڑا نام ہے، ساݙے معتبر شخصیت نے، میرے وݙے بھائی نے، ٹھیک ہے۔ سب توں پہلے تے اگر میری وجہ توں ایس ایم صادق صاحب دی اگر دل آزاری ہوئی ہووے تے میں معافی چاہنا۔ اس توں بعد پاکستان دے نامور سنگراں نے، پاکستان دے نامور فنکاراں نے ایس چیز دی گواہی دتی ہے کہ ایس ایم صادق صاحب نوں کی ضرورت ہے کسے دی شاعری استعمال کرن؟ او تے آپ 5000 بلکہ 5 کروڑ گیت دے مالک نے، 5 کروڑ آئٹم دے مالک نے، جنہاں دا پورے ورلڈ دے اندر ایک بہت بڑا نام ہے۔ تے ونود صاحب، جھوٹی شہرت رستے دے وچ نہیں پئی۔ اگر جھوٹی شہرت دا زیادہ شوق ہے تے کسے ہور تے الزام لاؤ، ایسی شخصیت تے الزام نہ لاؤ جنہاں دا اپݨا مقام اور مرتبہ بہت بڑا ہے۔ تے ناظرین، اسی تہانوں چند اک جھلکیاں اور انہاں ویڈیو دی دکھانے ہیں جڑے بیان ساݙے چینل دے اتے عارف لوہار صاحب، ایس ایم صادق صاحب اور بہت سارے ہور فنکاراں نے دتے۔ جی ناظرین، دیکھدے ہاں اڳلے کچھ بیان۔ پہلاں مکہ فیر مدینہ کہہ کے متھا ٹیک لیا، تیری نگری دا اک پنچھی اپݨے پنڈ وچ ویکھ لیا۔ السلام علیکم، ست سری اکال، آداب۔ میں کالا مخصوص پوری چڑھدے پنجاب توں۔ کل اسی اک خبر سݨی ہے کہ انڈیا پنجاب دا اک شاعر جس نے الزام لایا جناب ایس ایم صادق صاحب تے کہ سورج نوں دیوا دکھایا، سورج نوں دیوا دکھایا۔ ایس ایم صادق صاحب نوں انہاں نے ویڈیو بݨا کے بھیجی کہ ایہہ وچھڑن وچھڑن کردی ایں، جدوں وچھڑیں گی پتہ لڳ جائے گا۔ ایہہ سانگ جیہڑا آ، ایہہ تروڑ مروڑ کے صادق صاحب نے اپݨے نام تے پا لیا۔ تے میں اک ڳل کہݨی چاہندا آں جی، ایہہ جیہڑا سانگ سیگا جی، ایہہ 1992 دے وچ جناب اکرم راہی نے گایا سی اختر نام دے شاعر تے۔ تے اس توں بعد وچ 1997 دے وچ گایا ایہنوں جناب ستوندر بگا، ساݙے انڈیا پنجاب دے۔ چلو جو وی سیگا، اس توں بعد وچ ایہہ مرتب علی خان جی نے گایا، استاد مرتب علی خان جی ہونی گاتا ایہہ سانگ۔ اس سانگ دے وچ اوہنے صرف ایہہ کیتا کہ جناب ایس ایم صادق جی دے کجھ شعر جیہڑے کہ جناب نصرت فتح علی خان جی نے پہلاں توں ہی گائے سی، اوہدے وچ ایڈ کر دتے، یعنی اوہنوں قوالی دا روپ دے دتا۔ اوہ قوالی دے روپ دے نال گانا تھوڑا وݙا ہو ڳیا تے اس تے اک ہیرا کمپنی سیگی، انہاں نے ایہہ ریلیز کر دتا، جد کہ اودوں سوشل میڈیا دا زمانہ نہیں سی۔ چلو بعد وچ صادق صاحب جی، انہاں نوں وی شاید پتہ لڳ ڳیا ہونا، جد سانوں لڳ ڳیا تے انہاں نوں وی لڳ ڳیا۔ کجھ انہاں دے نال چھوٹی جیہی ڳل ہوئی سی میری، تے میرے استاد جی نے، اکثر ڳل بات ہوندی رہندی آ۔ تے بہت چنڳے انسان نے، اک ربی روپ انسان نے۔ چلو اسی تے اینا، ساݙی تاں اینی اوقات وی ہے نہیں کہ انہاں دا نام لے لئیے، الزام لاؤݨے تاں بہت دور دی ڳل آ۔ ساری دنیا نوں ہی پتہ ہے کہ جناب جو ایس ایم صادق صاحب نے لکھتا، اوہ سارے ہی دنیا دے شاعر کٹھے ہو کے نہیں لکھ سکدے۔ 60، 70 ہزار گانا اک کہݨ دیاں ڳلاں آ جی۔ تے میں ویر اپݨے ونود شاعر نوں بینتی کردا ہاں کہ ایداں دیاں ڳلاں چ نہیں پئیدا، استاد لوکاں نوں ایداں نہیں آکھیدا، جد تک پوری سچائی دا نہ پتہ ہووے، اُد تک کسے وی ڳل نوں نہیں کریدا۔ تے شکریہ، ست سری اکال، آداب۔ السلام علیکم جی، میں خضر حیات مون ملتان توں ڳل کر رہیا۔ تے میں ہک ویڈیو میسج ویکھیا، ونود شاعر نے کوئی انڈیا توں، انہاں دا کہ انہاں نے ورلڈ فیمس، پاک و ہند فیمس شاعر ایس ایم صادق صاحب دے نال کجھ ڳل بات کیتی ہے کہ انہاں دے گیتاں نوں انہاں نے توڑ پھوڑ کیتی ہے۔ تے ونود جی، میں تہانوں ݙسݨا چاہنا کہ ایس ایم صادق برصغیر دے اوہ شاعر نے جنہاں نوں نصرت فتح علی خان صاحب کول لے کے میڈم نور جہاں، برصغیر دی پاک و ہند دے فنکاراں نے ڳایا انہاں دے کلام نوں اور شہرت حاصل کیتی۔ تے اوہ ایہ کم کدی وی نہیں کر سکدے۔ انہاں دے کلاماں نوں لوک توڑ پھوڑ کے اپݨے ناں لا رہے نے، تے اوہ فیر وی وݙا دل رکھدے نے۔ تے اوہ تسی ایہ غلط ڳل کر رہے ہو کہ جی ایس ایم صادق صاحب نے تہاݙے گیتاں دی توڑ پھوڑ کیتی ہے۔ تسی انہاں دے ناں نال ایہ منسوب کر کے اپݨی ویڈیو میسج تے انہاں دا ناں لے کے ایہ سستی شہرت حاصل کرݨا چاہ رہے ہو۔ تسی تے دو تن گانے لکھے ہونے نے، انہاں نے لکھاں دی تعداد دے گانے لکھے نے۔ تو پاکستان دا ہک وݙا ناں نے اور پاکستان سمیت پوری دنیا دا ہک وݙا ناں نے شاعری دی دنیا دے وچ۔ تو تہانوں اپݨے اس بیان دی تردید کرݨی چاہیدی ہے۔ تو تہانوں ایس ایم صادق صاحب کول معذرت کرݨی چاہیدی ہے۔ بہت شکریہ، جیندے رہو۔ السلام علیکم، میں ہوں آپ کا عارف لوہار۔ آج جس شخصیت پہ میں بات کرنا چاہ رہا ہوں، وہ ہمارے ملک کی پہچان ہے۔ ایس ایم صادق صاحب ایک عوامی شاعر ہیں، جنہوں نے اپنی شاعری کر کے اور سند قائم کر دی کہ عوامی شاعر کس کو کہتے ہیں۔ ہمیشہ انہوں نے نیا تھاٹ دیا، نئے سے نئے انداز میں، اور ان کے بے شمار پاپولر سانگز ہیں جو میں نے بھی گائے، اور بے شمار آرٹسٹ جو کہ نامور آرٹسٹ ہیں، انہوں نے گائے اور بہت مقام پایا۔ اللہ تعالیٰ ایسے شاعر کو ہمیشہ قائم و دائم رکھے۔ میری دعائیں ہیں ایس ایم صادق صاحب کے ساتھ اور جتنے بھی ان کے چاہنے والے ہیں۔ اللہ تعالیٰ جہاں جہاں بھی آپ دیکھ رہے ہیں، کیونکہ آرٹسٹ ہی ایک ایسا ہوتا ہے جو کہ ایک ثقافتی، جو ہے، ایک پلر ہوتا ہے۔ اور میں نہیں سمجھتا ہوں کہ ایس ایم صادق صاحب کو اللہ تعالیٰ نے وہ مقام دیا ہے جو کم کم لوگوں کے حصے میں آتا ہے۔ لیکن شاعر جو بھی ہوتا ہے، جہاں بھی ہوتا ہے، وہ اپنے قلم کا بادشاہ ہوتا ہے۔ اسی طرح ایس ایم صادق صاحب کو اللہ تعالیٰ نے نوازا ہے۔ شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، میں ہوں ایس ایم صادق اور میری طرف سے دنیا کے تمام مسلمانوں کو، سرداروں کو، ہندو، کوئی بھی مذہب کا ہو، ست سری اکال، نمسکار، السلام علیکم۔ اللہ کرے آپ سب خیریت سے ہوں اور میرا رب آپ کو اپنی رحمت کے سائے نیچے رکھے۔ قرآن پاک میں ہے کہ اور جھوٹوں پہ اللہ کی لعنت، کہ جو لوگ جھوٹے ہیں ان پہ اللہ کی لعنت ہو۔ ناظرین، جیسا کہ ساری دنیا جانتی ہے، میرے چاہنے والے پوری دنیا میں موجود ہیں، وہ انڈیا تک یا پاکستان تک یا بنگلہ دیش تک یا انگلینڈ تک یا امریکہ تک محدود نہیں ہے۔ الحمدللہ، میرے رب کے صدقے مجھے میرے رب نے اتنی عزت دی، میں نے کبھی سوچا بھی نہیں۔ 15 کی سال کی عمر سے میں نے شاعری شروع کی اور میرا پہلا کلام تھا نصرت فتح علی خان کا، اتھے عملاں تے ہون دے نبیڑے۔ ناظرین، میں جلدی جلدی بات ختم کروں گا۔ تو اس میں ایک قوالی تھی میری، اتھے عملاں تے ہون گے نبیڑے، کسے نہیں تیری ذات پچھنی۔ اس میں پہلا شعر بلھے شاہ صاحب کا ہے کہ جاگ بنا دودھ کڈھدا نہیں او، بلھیا بھاویں لال ہووے کڑھ کڑھ کے۔ تو ایک شعر تھا کہ بلھے شاہ پتہ ادوں لگسی جدوں چڑی پھسی ہتھ بازاں۔ تو ابھی کل ایک جھوک ٹی وی کے حوالے سے میں بات کرنا چاہ رہا ہوں کہ ایک خبر آئی، کوئی انڈیا کا شاعر ہے، کوئی اپنے آپ کو وہ کہتا ہے، لیکن مجھے نہیں پتا وہ کون ہے۔ وہ کہتا ہے کہ وچھڑن وچھڑن گانا جو ہے میرا صادق صاحب نے تروڑ مروڑ کر پیش کیا۔ میں اپنے رب کو گواہ کر کے کہتا ہوں کہ میں نے پوری زندگی میں آج تک کسی شاعر کا، کسی رائٹر کا گانا توڑ مروڑ کر پیش نہیں کیا۔ شاعری میں ایک ہوتی ہے تضمین، بات لمبی ہو جائے گی کہ اگر آپ کسی چیز پہ کوئی مضمون لکھتے ہیں تو اسے کہتے ہیں تضمین۔ تضمین یہ ہوتی ہے کہ ایک شعر کسی شاعر کا ہے تو اس کے آگے اگر کوئی 10 شعر دوسرا بندہ لکھتا ہے تو اسے تضمین کہتے ہیں۔ تو یہ ڈیٹیل میں میں جانا نہیں چاہتا۔ بہرحال، میں نے پوری زندگی کبھی کسی کے گانے کے اوپر اپنا نام نہیں دیا۔ ہاں، بعض اگر اسی گانے کی کیسٹ مل جائے گی تو اس میں لکھا ہے اضافی شاعری ایس ایم صادق۔ یہ وچھڑن وچھڑن گانا ہے، مجھے نہیں پتا یہ کس کا ہے۔ ابھی مجھے پتا چلا کہ یہ گانا اکرم راہی صاحب نے لکھا ہے، آج سے 27 سال پہلے۔ تو اس گانے کی قوالی ہیرا کمپنی ایک ہوتی تھی، وہ بند ہو گئی ہے، اس سے فیض علی قوال سے انہوں نے ریکارڈ کروائی۔ اس میں میرے شعر تھے، گانا الگ ہے، وچھڑن وچھڑن کرنی ہے، جدوں وچھڑیں گی پتہ لگ جائے گا۔ اس میں میرے شعر تھے کہ او پہلی ملاقات نہیں بھلنی، او برسات نہیں بھلنی، ہر شے جگ دی بھل جو صادق، وچھڑن والی رات نہیں بھلنی۔ ناظرین، یہ شعر الگ ہیں، یہ میرے شعر ہیں، اس میں اگر میرا نام آیا تو میرا حق بنتا ہے۔ تو جیسا کہ ایک دفعہ نصرت فتح علی خان صاحب، اللہ ان کو کروٹ کروٹ جنت نصیب کرے، انہوں نے، یہ میرا کلام تھا جے توں رب نوں مناوݨا، دنیا جانتی ہے، میرا وہ نیٹ پہ بھی ہے، میری کتاب میں بھی وہ 25 سال پہلے چھپا ہے۔ تو اس کے ساتھ جب خان صاحب نے ایک شعر لگایا بلھے شاہ کا، تو خان صاحب نے ایک محفل میں کہہ دیا، نیٹ پہ وہ قوالی موجود ہے، کہ میں بلھے شاہ کا کلام پیش کر رہا ہوں۔ تو بعد میں انہوں نے ایک شعر بلھے شاہ کا پڑھا، اس کے بعد سارا کلام وہ میرا تھا، میرا انہوں نے نام نہیں لیا۔ اب میں خان صاحب کے پہ کلیم کروں کہ یہ انہوں نے بلھے شاہ کا نام کیوں لیا؟ تو یہ بہت چھوٹی حرکت ہے۔ تو یہ بندہ جو کلیم کر رہا ہے کہ یہ گانا میرا ہے، یہ 22-23 سال پہلے، 24 سال پہلے یہ گانا ریکارڈ ہوا ہے میرے اسٹوڈیو میں، بلکہ میرے اسٹوڈیو میں نہیں، یہ بہت سے اسٹوڈیو میں ریکارڈ ہوا ہے۔ تو کیا اس نے تین ہی گانے زندگی میں لکھے ہیں؟ کیا یہ 6 سال بعد ایک گانا لکھتا ہے؟ باقی الحمدللہ، الحمدللہ میں 12 سال انڈیا میں جاتا رہا ہوں اور میں وہاں یادیں چھوڑ کے آیا ہوں۔ میں ایک دن میں 100 گانا بھی لکھتا ہوں۔ تو میرے چاہنے والے اس کو جواب دے رہے ہیں۔ وہ بندہ سستی شہرت حاصل کرنا چاہتا ہے۔ میں بس یہی کہہ سکتا ہوں کہ اللہ اس کو ہدایت دے، ٹھیک ہے۔ تو اور میں کچھ نہیں کہنا چاہتا، میرے چاہنے والے اس کو خود ہی جواب دے رہے ہیں۔ تو میں نے کبھی کسی کے گانے میں توڑ موڑ پیش نہیں کیا۔ میرے گانے عارف لوہار صاحب نے 700-800 گایا ہے، اکرم راہی صاحب نے 2300-2400 میرا گانا گایا ہے، خان صاحب نے میرا بے شمار کلام گایا ہے، مراتب علی صاحب نے میرا 4,500-5 ہزار گانا گایا ہے، سونو نگم نے۔ جہاں تک رہی کہ کلام توڑ موڑ، میرے کر نہ سکے ہم پیار کا سودا، میری تھی، عطاء اللہ صاحب کا گانا تھا میرا، وہ انڈیا نے فلم کل کی آواز میں دیا ہے۔ بہت سارے میرے، تیری گلی چوں لنگھے گا جنازہ جدوں میرا، یہ میرا بڑا مشہور زمانہ کلام ہے، فلم میں دیا، انہوں نے میرا نام نہیں دیا۔ تو یہ جو گھٹیا لوگ ہوتے ہیں نا، جو گھٹیا رائٹر ہے، جو چھوٹی سوچ کا رائٹر ہوتا ہے، یہ اس کی سوچ ہوتی ہے۔ مجھے تو اپنے رب کی قسم، مجھے پتہ ہی نہیں میں نے کون کون سے کلام لکھے ہیں۔ اور کوئی گاتا ہے تو مجھے خوشی ہوتی ہے، میں ایک عوامی شاعر ہوں، میری وجہ سے اگر کسی کا رزق چلتا ہے تو میں اپنے آپ کو خوش نصیب سمجھتا ہوں۔ اللہ آپ سب کو اپنی امان میں رکھے۔ بہت شکریہ۔ السلام علیکم جی، میں تہاݙا اپݨا سنگر مظہر راہی۔ جیسا کہ تسی مینوں ڄاݨدے ہو، ماشاءاللہ بہت سارے سانگ جیڑھے ہٹ ہوئے ساݙے۔ تے ہݨ ہک میں جیڑھا مسئلہ بیان کرݨ لڳا، جیڑھا میں ہک ڳل تہاݙے تک پہنچاݨا چاہ رہیا کہ ایس ایم صادق صاحب ساݙے پاکستان دے ہک نامور، المعروف ایس ایم صادق صاحب اور ساݙے نامور شاعر نے، جنہاں دا کوئی 60 توں 70 ہزار گانا اسی سنگراں لوکاں نے گایا، جنہاں وچوں فرسٹ لسٹ تے نصرت فتح علی خان صاحب، جے توں رب نوں مناݨا ہے پہلے یار نوں منا، رب من جاندا یار نوں مناݨا اوکھا ہے۔ پھر سکھ ماہی نال لے ڳیا، اور بہت سارے ہزاراں گیت جیڑھے نے او خان صاحب، نصرت فتح علی خان صاحب نے گائے۔ اور وٹنس میں خود ہاں، کیونکہ میں نصرت فتح علی خان صاحب دے کول اور ایس ایم صاحب دے کول دفتر موجود ہوندا ساں۔ دوسرا، عطاء اللہ سہیلوی صاحب، کالو کون سی تیرے نال، محبت کی قیمت ادا کیا کریں گے، اچھا صلہ دیا تو نے میرے پیار کا، یار نے ہی لوٹ لیا گھر یار کا۔ اور ایسے ہزاروں، ہزاراں گانے جیڑھے او مختلف سن، شوکت علی صاحب ہو ڳئے، میڈم نور جہاں، اور کوئی نام پاکستان دا یا انڈیا دا، ہنس راج ہنس صاحب، نصرت سدول صاحب، کہ خط ٹکڑے ٹکڑے کر دینے، میں ساڑ دینا تصویراں نوں۔ اے پہلے گایا لالے عطاء اللہ سہیلوی صاحب، پھر انہاں گایا۔ تے ہک منوج جی شاعر نے انڈیا توں، بڑے اچھے ساݙے شاعر نے، میں مننا انہاں نوں، دوست نے، اچھے نے، لیکن انہاں کوں دو چار گانے انہاں دے کوئی ہٹ ہوئے، تے انہاں نے جیڑھا اکرم راہی صاحب نے گانا گایا، توں وچھڑن وچھڑن کرنی ہے، جدوں وچھڑیں گی پتہ چل جاؤ گا۔ اے پھر اپݨا میڈم نصیبن وی گایا۔ تے او گانا دے مالک بݨدے نے پئے کہ جی اے گانا میں لکھیا۔ ٹھیک ہے، تسی اچھے شاعر ہو، لیکن ایہدا اے مطلب نہیں کہ تسی کسے دی شاعری نوں پڑھ کے تے اپݨے ناں لاݨ دی کوشش کرو تے اپݨے اس سکور دے وچ اس دوسرے دے سکور نوں تسی شامل کر لو۔ اے نہایت بری ڳل ہے۔ تے ہاں صاحب، اے اپݨا صادق صاحب دے میں آپ ہی وٹنس ہاں کہ اک اک دن وچ انہاں 100 100 گانا لکھیا ہے، اک اک دن وچ 100 100 گانا لکھیا ہے۔ اور اگر او کسے وی تھیم نوں لے کے چلدے ہن، پردیسی نوں لے کے چلدے ہن، تے پردیسی تے لڳدا ہے کوئی 20,000 روپیہ، 20,000 جیہڑا گانا ہے، او پردیسی تھیم تے ہی چلدا پیا۔ تے اس والے انہاں نوں، جیہڑی اے ڳل کردے نے کہ میرا گانا تے توڑ مروڑ کے انہاں صادق صاحب نے اپݨا ناں لایا قوالی دے وچ، اے بالکل نہایت غلط ہے۔ انہاں نوں اس ڳل تے ایس ایم صادق صاحب کولوں سوری کرݨی چاہیدی ہے، معافی منگݨی چاہیدی ہے۔ اور انہاں نوں دوبارہ اے جیہڑی دوبارہ جیہڑی ہے انہاں اے وٹنس جیہڑی اے گواہی دتی ہے یا چینل تے انہاں چھڈیا کلپ، او فوراً ڈیلیٹ وی کرݨا چاہیدا ہے۔ بہت مہربانی، thank you Vinod جی۔ اس ڳل دا برا محسوس نہیں کرݨا، تسی او کم کرو جو تہانوں کرݨا چاہیدا ہے، کیونکہ تسی ایہدے گانے دے وچھڑے مٹھڑے دے مالک نہیں، صادق صاحب نے، ایس ایم صادق صاحب، اور انہاں کول تسی سوری وی کرو اور معافی منگو، اور موسٹ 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 سینئر وی نے تہاݙے توں ایس ایم صادق صاحب۔ Thank you. Hello guys, subscribe کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔